پنج پنج سانگے جیڑھا پنج پنج 10 تائين 2000 روپيا ٻيو آهي، 200 روپيا ٻيو آهي. هيلو. بهتر جو بڻائي، بهتر جو هڪ سانگي الله بندا. ته ٻيا ست ٻيا بابو، ادا ٻيا. میں تھوڑے بنانے، اساں میں کوئی نیاڻي آهي، میں تھوڑا ہی ہاں۔ ٻيا بهتر جو۔ ها۔ ادا شير پاولي لا ٺاڪر۔ ها، ٻيا بنانا۔ ٻيا، ٻيا، ٻيا۔ آدھی۔ بهتر آهي، تمہیں ٻيا۔ ہاں، بات زیادہ ہے۔ بابا، لک روپے، لک روپے خرچ کرے، اے 500 روپے نہ ڈال کرے، ٻيا 500، ٻيا۔ ہر شے نہیں کھانے جانے، کھا رہے ہیں بس۔ ہم کو تھوڑے بھی یار، اللہ بندہ، ہم کو تھوڑے بھی یار۔ ٻيا، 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 ٻيا۔ میرا تو روز شورما دوبارہ کھانا ہے۔ ہاں، نہیں، نہیں، روز کھانا نہیں جی بھلا۔ ٻيا روپے دے رہے نہیں یار، جلدی کر، دیر بھی نہیں۔ میرے تو، میرے بچے تو بچے ہیں۔ ہاں، میں اور باہر پوچھ رہا، میں کوئی پیسے تھا پھر نہیں۔ ہاں، واہ۔ آدھی ہے پیسے، میں کیا لے جاؤں؟ کیا اعتبار ہے نا؟ اوئے بٹ، او ہے۔ مکان ہے۔ بٹو کھوی جانا چاہیے، ادھر صحیح، ادھر کھچ رہے جانا۔ پیسہ ہم لوگ کو رکھنا ہے۔ تھوڑا کھپے، بار بار پیسہ ہم لوگ۔